جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي اڄ جو منهنجو ويڊيو جيڪو آهي ڪافي اسپيشل آهي جنهن ۾ مان توهان کي ٻڌائيندس سنڌي ريت جيڪا هوندي آ شادي جي جنهن کي چئبو آ تيل ٻڪي اڄ مان توهان کي ٻڌائيندس تيل ٻڪي جي باري ۾ هڪ هڪ شئي هڪ هڪ ريت اسان شو ڪندا آهيون ۽ ان جو مطلب ڇا آهي؟ ڇاڪاڻ ته پرٿا ته شروع کان هلندي آئي آهي پر اهو پرٿا جو ڪجهه نه ڪجهه معنيٰ هوندو آهي ته اڄ مان توهان کي هڪ هڪ ڪري سڀ ٻڌائيندس. اچو ته ويڊيو شروع ٿا ڪيون پيا. شاديء کان هڪ رات پهريون اسان ڪندا آهيون تيل ٻڪي. تيل ٻڪي ٻن اکرن جو ٺهيل آهي هڪ آهي تيل ۽ ٻيو آهي ٻڪ جن سان اسان ان دان ڪندا آهيون. اچو ته پهريون هاڻي مان توهان کي سامگري ٻڌايان ٿي ان ۾ سڀني کان پهريون اسان کي کڻڻو آهي مهورت جو پنو جيڪو اسان کي مهاراج ڏيندو آهي جنهن وقت شادي جو مهورت ڪڍارائبو آهي ته اهو اسان جتي پوڄا ڪنداسين اها پوڄا ايشاڻ ڪون ۾ ڪئي ويندي آهي ته اتي اسان کي ديوار تي اهو پنو لڳائڻو آهي. ان کان پوء اسان اتي ٻارينداسين ڏيئو، ان کي ڏيون جو ڏيئو يا پوروجن جو ڏيئو چيو ويندو آهي جيڪو اٽي جي مٿان ٻاريو ويندو آهي اور اهو هوندو آهي سپ ۾ اور هن طرح لڏون ٺاهي ڪري به ڏيئو رکي سگهبو آهي اور ان ۾ ڪوڙو تيل ئي وجهبو آهي. ان کان پوء آهي مين مٽڪي جيڪا گهوٽ ماء کڻندي آهي چانئٺ تي اها ٿيندي آهي جيڪا نيگيٽو انرجي ڪڍندي آهي چانئٺ تي ان مٽڪيء ۾ پاڻيء کي ڪٽبو آهي يعني چيربو آهي جنهن سان اسان جي گهر ۾ ڪائي به نيگيٽو شڪتي اگر آئي هجي ته اها نڪري وڃي اور اسان جي گهر جا جيڪي شڀ ڪارج آهن اهي سٺي سان راس ٿين. اکري موئڙي جنهن ۾ هيڊ ڪٽبي آهي. هيڊ جيڪا آهي شڀ جو پرتيڪ آهي. هيڊ ۾ ڀڳوان برهسپتي وراجمان آهن جيڪي شاديء ۾ سک جي پراپتي ڏيندا آهن. ان کان پوء جنڊ، جنڊ يعني چڪي، جيڪو اسٿرتا ڏئي ٿو جيئن اسان پنهنجي جيون جو بوڄ کڻي سگهون. جنهن ۾ ڪڻڪ کي پيسيو ويندو آهي ديوتائن ۽ پترن جي نمت. ان کان پوء جيڪا پوڄا جي ٿالهي ٺاهبي آهي ان ۾ گڻيش اوم شري يعني لڪشمي ماتا اور نوگرهه ڇاپبا آهن اوم سنڪٽ دور ڪن ٿا پيا ماتا لڪشميء سان گهر ۾ سک جي پراپتي ٿئي ٿي پئي نوگرهه جيڪي آهن اهي به سنڪٽ کي دور ڪندا آهن ان طرح اهي ٿالهي ٺاهبي آهي جنهن ۾ ڪمڪم ۽ چانور رکبا آهن. ٻي ٿالهيء ۾ ڏيئو هوندو آهي. ڏيئو شڀ جو پرتيڪ آهي. اهو اٽي جو ٺهيل هوندو آهي اور چومکو ڏيئو هوندو آهي يعني چار دشائون ايسٽ، ويسٽ، نارٿ اينڊ سائوٿ يعني اوڀر، اولهه، اتر، ڏکڻ. چومکو ڏيئو رکڻ کان پوء ٿالهيء ۾ ان ۾ اسان رکندا آهيون هڪ رڪشا سوتر جيڪو ڳاڙهي پوٽلي ٺهيل هوندي آهي. ڏسو هن طرح سان. ان ۾ هڪ ڇلو هوندو آهي ٻڌل ان کان سواءِ ڳاڙهو ڪپڙي جو ٽڪر جنهن تي ڌاڳو ٻڌل آهي اور ان پوٽليءَ ۾ پيلي رائي اور ان سان گڏ ليمي جا ٻج هوندا آهن. اهو گهوٽ ۽ ڪنوار ٻنهي کي ٻڌو ويندو آهي تيل واري رات جيئن بريون شڪتيون انهن کان دور رهن اور شادي جيڪا آهي سک سان ٿئي اور انهن جي رڪشا ٿئي ان سان گڏ هن ۾ ڦڻوٽو هوندو آهي. سرمي داني اور ڪپان جي وٽ ٺهيل. ڦڻوٽو ان ۾ ان لاءِ وجهبو آهي جيئن ماءُ ٻار کي تيار ڪندي آهي شرنگار ڪندي آهي سرمو پائيندي آهي ته ان ئي طرح اها گهوٽ کي به شاديءَ مهل ان ئي ڦڻوٽي اور سرمي دانيءَ سان تيار ڪندي آهي. ان کان پوءِ ونايڪ سوامي يعني گجانن سوامي. جيئن اسان جي جيون جا ڪشٽ دور ٿين، وواهه ۾ ڪوئي به سنڪٽ نه اچي ۽ وواهه جيڪو آهي سک سان سمپن ٿئي ان جي لاء گجانن سواميء جي پوڄا ڪبي آهي ۽ پهريون تيل جيڪو آهي گجانن سواميء کي لڳائبو آهي. ڏسو گجانن سوامي جيڪو آهي هن طرح اٽي مان ٺاهبو آهي. هڪ ٻيو به طريقو آهي ڪجهه گهرن ۾ ائين به ٺاهيندا آهن ڏسو هن طرح مٿان سڪو رکي. ان کان پوء ڪڻڪ ان دان ڪبو آهي يعني ڪڻڪ جو دان ڪبو آهي براهمڻ کي جيئن اسان جا پوروج خوش ٿين. اها سڀ سامگري تيل ۾ ڪم ايندي آهي اور سڀني کان پهريون شروعات ڪبي آهي مٺي سان بسڪيٽ جيڪو آهي مٺي جو پرتيڪ آهي ان تي ڌاڳو ٻڌي ڪري اينر جيڪو آهي ان کي ٻڌندو آهي گهر جي دروازي تي. ته ها هن گهر ۾ شادي آهي. ان کان پوء تيل ٻڪيء جي شروعات ڪبي آهي، جنهن ۾ گهوٽ ۽ گهوٽ ماء يعني ماء پٽ جيڪي آهن، جيڏي مهل تيل واري روم ۾ قدم کڻندا آهن، چوندا آهن ساڄي پير سان قدم کڻن اور تيل ٻڪيء جي شروعات ڪن. ۽ گلابي رئو پائيندا آهن. شادي اسان جي گهر ۾ آ مچي موج اسان جي گهر ۾ آ اچو ڀائي اچو اچي ناچ اچي نچو پاري وارا اچو اچي ناچ اچي ڏسو اڄ سڀني جي من ۾ مستي آ شادي اسان جي گهر ۾ آ مچي موج اسان جي گهر ۾ آ. ان پوڄا ۾ مٽ مائٽ برادري سڀ ايندا آهن. مين پوڄا جيڪا آهي گهوٽ ماء ۽ گهوٽ يا ڪنوار ماء ۽ ڪنوار ويهندا آهن. مهاراج سواميء جي ساڄي هٿ پاسي ماء ويهندي آهي ۽ کاٻي هٿ پاسي پٽ يا ڌيء ويهندي آهي جنهن جي شادي آ. ان کان پوء گجانند سواميء جي استتي ڪبي آهي. جل هٿ ۾ کڻي ڪري پاڻ کي ڇنڊو هڻبو آهي ۽ منتروچارڻ ٿيندو آهي. ان کان پوء ٽي دفعا جل کڻبو آهي ۽ اهو مک شڌيء لاء پيئبو آهي. ان کان پوء هٿ ڌوئي ڪري اسان کي ڏيئو ٻارڻو آهي. ڏيئو ٻارڻ سان ڪشٽ دور ٿيندا آهن، نظر نڪري ويندي آهي. ڏيئو جيڪو ٻاربو آهي مان جيئن ٻڌايومانو اهو چؤمکو ڏيئو هوندو آهي، اٽي جو ٺهيل هوندو آهي اور چئن درشائن کي درشائيندو آهي. اوڀر، اولهر، اتر، ڏکڻ اور مهاراج سوامي منتروچارڻ ڪندا آهن، ديپ جوتي نموستتي، ديپ جوتي پربرهم، ديپ جوتي جناردن، ديپ هرتو مي پاپ، ديپ جوتي نموستتي. اهو چؤمکو ڏيئو ٻاربو آهي، جيڪو ٻئي ڏينهن تي ڏک مهل به شاديء واري هال ۾ کڻي وڃبو آهي. ان کان پوء اسان ڏيون وارو ڏيئو ٻاريندا آهيون، جيڪو سپ ۾ هوندو آهي. هٿ ۾ چانور کڻبا آهن ۽ چانور کڻي ڪري گجانند سوامي جي استتي ڪبي آهي ٿالهيء ۾ جنهن ۾ اسان گڻيش، اوم، ماتا لڪشمي ۽ نو گرهه ڇپيا آهن ان جي پوڄا ٿيندي آهي وڌي وڌان سان اهي سڀ ته مان هتي نه ٻڌائي سگهندم منتر ڇاڪاڻ ته منتر ته مهاراج سوامي ٻڌائي سگهندا آهن پر منهنجي هڪ ڪوشش آهي ته مان توهان کي اسان جا سنڌي ريتي رواج جيڪي آهن اهي ٻڌايان ته ٿالهيء ۾ جيڪو اوم، گڻيش، ماتا لڪشمي ۽ نو گرهه آهن انهن جي وڌي وڌان سان منترن سان پوڄا ٿيندي آهي مهاراج سوامي اها پوڄا ڪرائيندا آهن جيئن اهي شاديء ۾ پوڄا واري جڳهه تي وراجمان ٿين اور ڪارج جيڪو آهي سک سان ٿئي سڀ نيگيٽو انرجي دور رهن ته هڪ هڪ ڪري سڀني جي پوڄا ٿيندي آهي. اوم گڻيش ماتا لڪشمي نو گرهن جي پوڄا ڪري شروعات جيڪا آهي گهوٽ ماء کي ڳاڙهي ربن ٻڌي ڪري ڪئي ويندي آهي ڳاڙهو رنگ جيڪو آهي شڀ جو پرتيڪ آهي اور شاديء ڏينهن ته سڀ تيار ٿيندا آهن پر گهوٽ ماء ڪير آهي ڪيئن خبر پئي ان جي لاء گهوٽ ماء کي ڳاڙهي ربن ٻڌي ويندي آهي. ان کان پوء ڳانو ٻڌبو آهي. ڳانو جيڪو آهي ڌاڳو هوندو آهي جيڪو گهر وارن کي ٻڌو ويندو آهي برادريء کي به ته پهريون گهوٽ کي گهوٽ ماء کي ۽ پوء سڄي برادريء وارن کي اهو ڳانو ٻڌبو آهي. ڏاڏو ڏاڏي چاچا چاچيون سڀ ڳانو ٻڌارائيندا آهن ان جو مطلب آهي ته اسان ڪاريه جيڪو آهي برادريء سان گڏ ڪري رهيا آهيون. شادي اسان جي گهر ۾ آ مچي موج اسان جي گهر ۾ آ اچو ڀائي اچو اچي ناچ اچي نچو پاري وارا اچو اچي ناچ اچي ڏسو اڄ سڀني جي من ۾ مستي آ. ان کان پوء رڪشا پوٽلي جيڪا مان توهان کي ٻڌائي هئي ڳاڙهي ڪپڙي ۾ هوندي آهي ان تي ڇلو ۽ ڌاڳو ٻڌل هوندو آهي جنهن ۾ پيلي رائي اور ليمي جا ٻج هوندا آهن. اهو شاديء تائين رڪشا ڪري نيگيٽو انرجيز دور رهن. اهو گهوٽ کي يا ڪنوار کي پائبو آهي ساڄي پير تي. ان کان پوء هيڊ جو ساٺ ڪبو آهي جنهن ۾ هيڊ ڪٽبي آهي. اهو پهريون ته پندرهن ڏينهن پهريون مهينو پهريون ڪيو ويندو هو پر اڄڪلهه اهو هڪ ڏينهن پهريون يا ان وقت ئي ڪندا آهن. ان کي هيڊ جو ساٺ چئبو آهي، جنهن ۾ ست سهاڳڻيون گڏ اينديون آهن اڳيان هٿ ۾ چانور کڻي مهاراج سوامي منتر اچارڻ ڪندا آهن اور اهو چانور جيڪي آهن ان هيڊ ۾ وجهبا آهن ان کان پوء هيڊ ڪٽبي آهي. ست ڌڪ هڻبا آهن هيڊ کي اور لاڏا ڳائينديون آهن اور آشيرواد ڏينديون آهن ته جيئن اسان پنهنجي گهر ور سهاڳ سان خوش آهيون تيئن توهان به خوش رهو. سونا ڳهڻا پائي لاڏا ڳائي ڳائي سونا ڳهڻا پائي لاڏا ڳائي ڳائي تنهنجا ساٺ ڪنديون ست سهاڳڻيون هو تنهنجا ساٺ ڪنديون ست سهاڳڻيون ست سهاڳڻيون ڪي وڏ ڀاڳڻيون ست سهاڳڻيون ڪي وڏ ڀاڳڻيون هو تنهنجا ساٺ ڪنديون ست سهاڳڻيون هو تنهنجا ساٺ ڪنديون ست سهاڳڻيون. ان کان پوء گهوٽ ماء مٽڪي کڻي ٻاهر ويندي آهي دروازي تي اور ان سان گڏ اينر، اينراڻي اور گهوٽ پيء چارئي ڄڻا ٻاهر دروازي تي ويندا آهن مٽڪي گاگر ۾ پاڻي اور جيڪا پوڄا واري ٿالهي آهي اها کڻي ڪري. مٿي تي مٽڪي کڻي گهوٽ ماء نچندي مٿي تي مٽڪي کڻي گهوٽ ماء نچندي. گهر جي چانئٺ تي اها مٽڪي رکبي آهي، جنهن ۾ پهريون اينرياڻي پاڻي وجهندي آهي ۽ اينر پوء ان کي ٽي دفعا ڪٽيندو آهي پلس جي سائن ۾. هونء ته چيو ويندو هو اهو پاڻي جيڪو آهي کوهه تان کڻي ايندا هئا، جنهن ۾ اينر ويندو هو هڪ رڪشڪ ٿي ڪري، جنهن جي هٿ ۾ قطار يعني چاقو هوندو هو ۽ برين شڪتين کان اهو رڪشا ڪندو هو. چانور کڻي ڪري منتر اچارڻ کان پوء چانور ان ۾ وجهبا آهن ۽ چوندا آهن ته ان گهر ۾ سدا شڀ ڪاريه ٿيندا رهن ان اڳيان ايندو اور قطار سان ان کي ٽي دفعا جوڙ يعني پلس جي سائن ۾ ڪٽيندو آهي ڏسو هن طرح جي ڪائي به نيگيٽو انرجي نه اچي اور گهر ۾ هميشه شڀ ڪاريه ٿيندا رهن. مٽڪي کي ڍڪڻ لڳائبو آهي. گهوٽ پيء اينر کي ڀاڪر پائي پاکر وجهندو آهي. ان کي ترار جو ٽڪر چئبو آهي، جيڪو اينر شاديء مهل به قطار سان گڏ اهو ٽڪر کڻي بيهندو آهي يا پائي بيهندو آهي. اور اينر مٽڪي کڻي گهوٽ ماء جي مٿي تي رکندو آهي اور اهي سڀ اندر ايندا آهن. وڏي مان سان شان سان سامان سان موٽر ۾ ٿو اچي هنر وڏي مان سان شان سان سامان سان موٽر ۾ ٿو اچي. مٿي تي مٽڪي کڻي گهوٽ ماء نچندي او گهوٽ پي نچندو گهوٽ ماء نچندي گهوٽ پي نچندو گهوٽ ماء نچندي مٿي تي مٽڪي کڻي گهوٽ ماء سڀ اندر ايندا آهن نچندي. ساڳي ئي پوڄا واري اسٿان تي اور مٽڪي اتي رکبي آهي. جيئن هڪ مٽڪيء ۾ اسان پاڻي ڀريوسين ته ٻيو گوندڙو هوندو آهي يعني ننڍي مٽڪي جنهن ۾ ان يعني اٽو ڀربو آهي ان ۾ اڍائي ٻڪ ۽ گهوٽ مان وجهندي آهي ان ۾ جيئن انپورڻا ماتا جو هميشه آشيرواد رهي ۽ گهر ۾ ان جا ڀنڊار ڀريل هجن. ڪي اها پرٿا پنهنجي دروازي تي به ڪندا آهن، جيئن مٽڪيء ۾ پاڻي وڌوسين تيئن اهو مٽڪيء ۾ اٽو به وجهندا آهن اور هٿ جوڙبا آهن ان کان پوء ڀئي اسان کان اگر ڪائي به ڀل چڪ ٿي هجي ته معاف ڪندا اسان کي اور اسان جي گهر ۾ هميشه ان ڌن جو ڀنڊار ڀريل رهي. هاڻي ٿيندو آهي ساٺ جنهن ۾ ست سهاڳڻيون وري اينديون آهن ۽ ساٺ ٿيندو آهي پر ان کان پهريون جنڊ يعني چڪي جيڪا هوندي آهي ان ۾ وجهبي آهي ڪڻڪ هڪ مٺي ڪڻڪ ڀربي آهي ان کي هڪ پاسي ٽي دفعا ۽ ٻئي پاسي چار دفعا وجهبو آهي ٽي دفعا يعني اهو ديوتائن لاء آهي جنهن ۾ برهما وشنو مهيش ڀڳوان آهن ۽ چار دفعا اسان جي ڏيون يعني اسان جي پوروجن جي لاء. سڀني کي ٿوري ٿوري ڪڻڪ ڏبي آهي منتر اچارڻ ٿيندو آهي ان کان پوءِ اها ڪڻڪ جيڪا آهي جنڊ ۾ وجهندا آهن اور اها ست دفعا ڪلاڪ وائيز ڊائريڪشن ۾ ست سهاڳڻيون ملي ڪري گهمائينديون آهن اور آشيرواد ڏينديون آهن ته جيئن اسان پنهنجي گهر ور سان خوش آهيون تيئن توهان به خوش رهو. ۽ ان وقت لاڏا به ڳائبا آهن، ساٺ ڪنديون تنهنجا ست سهاڳڻيون. سونا ڳهڻا پائي لاڏا ڳائي ڳائي سونا ڳهڻا پائي لاڏا ڳائي ڳائي تنهنجا ساٺ ڪنديون ست سهاڳڻيون تنهنجا ساٺ ڪنديون ست سهاڳڻيون. ايئن ساٺ جيڪو آهي ٻه دفعا ڪبو آهي هڪ دفعو تيل جو ۽ هڪ دفعو ٻڪيء جو ڪبو آهي ۽ ان کي جيئن ٻڌايومانو مان ست دفعا ڪلاڪ وائيز ڊائريڪشن ۾ گهمائبو آهي ان کان پوء ان جو دان ڪبو آهي. ست ٻڪ ڀري ان جو دان ڪبو آهي. ڏسو هن طرح ته ست تيل جا ست ٻڪيء جا اور هڪ ڀڳوان جو ٽوٽل 15 ٻڪ ڀري دان ڪبو آهي اور ٻڪ جيترا چوندا آهن ڀريل هجن اوترو وڌيڪ سٺو ته چڱي طرح وڏا ٻڪ ڀري ڪري اسان کي دان ڪرڻو آهي. ان کان پوء واپس جنڊ جو ساٺ ڪبو آهي جنهن ۾ واپس هڪ ٻڪ ڀربي آهي ٽي هڪ پاسي ۽ چار ٻئي پاسي هڪ ئي ٻڪ مان ڪڻا وجهبا آهن ڪڻڪ جا اور ست سهاڳڻيون واپس ان کي ست دفعا گهمائينديون آهن اور لاڏا ڳائينديون آهن اهو ٿيندو هاڻي تيل جو ساٺ پهريون ٻڪيء جو ساٺ هاڻي تيل جو ساٺ ٿيو اور واپس وري ان جو دان ٿيندو آهي ست ٻڪيون ان دان کان پوء گجانند سواميء جي استتي ڪبي آهي ۽ گجانند سواميء جي مٿان چانور ۽ ڍڪ چاڙهبو آهي مان جيئن توهان کي ٻڌايو اٽي مان گجانند سوامي ٺاهبا آهن هن طرح انهن جي مٿان چانور وجهنداسين منتر اچارڻ ٿيندو اور پوء گجانند سواميء جي مٿان ڍڪ چاڙهبو آهي جيڪو گاني جي روپ ۾ هوندو آهي ۽ پرارٿنا ڪبي آهي هي گجانند سوامي جيئن مان توهان کي ڍڪيان ٿو تيئن توهان مون کي هميشه ڍڪيندا اچجو ان کان پوء تيل جي رسم چالو ٿيندي آهي. ان کان پوء تيل جي رسم چالو ٿيندي آهي جنهن ۾ تيل چاڙهبو آهي پهريون گجانند سواميء جي مٿان تيل ته جام آهن جيئن گيهه به آهي ترن جو تيل آهي پر ڪوڙو تيل ئي چاڙهبو آهي ڏهه آڱريون ٻوڙي ٽي دفعا گجانند سواميء جي مٿان تيل جون رکي ڪري چئبو آهي ته پهرين توهان پوء مان هي گجانند سوامي پهرين توهان پوء مان پهريون توهان کي تيل لڳي پوء مون کي، ان کان پوء نياڻي تيل لڳائيندي آهي، پوء ماء پيء ۽ گهر جا سڀ ڀاتي اور رشتيدار جيڪي آهن اهي تيل لڳائيندا آهن اور دڪشڻا وجهندا آهن. پنج آڱريون ٻوڙي ڪري ٽي دفعا لڳائبو آهي. ڪوڙو تيل يوز ڪرڻ جو به هڪ ڪارڻ آهي چوندا آهن ته ڪوڙو تيل جيڪو آهي شني ديوتا تي چڙهندو آهي شني ديوتا پيڙا هريندڙ ڪشٽ هريندڙ آهن ڪجهه به نيگيٽو انرجيون هجن شترن جو ناس ڪندا آهن شني ديوتا ان جي ڪري اسان تيل ٻڪيء ۾ اسپيشلي ڪوڙي تيل جو ئي استعمال ڪندا آهيون اور جيڪا سپ ٻاريندا آهيون اسان ڏيون جو ڏيئو جيڪو هوندو آهي اها جيڪا آهي اها به ڪوڙي تيل سان ئي ٻاربي آهي ڏسو سڀ رشتيدار تيل لڳائي رهيا آهن ٽي دفعا. اچو ڀائي اچو اچي ناچ اچي نچو پاري وارا اچو اچي ناچ اچي ڏسو اڄ سڀني جي من ۾ مستي آ. مون کي ته ان رسم ۾ ڏاڍو مزو ايندو آهي گهوٽ ۽ ڪنوار کي مٿي تي تيل جي مالش ڪجي اهي آهن اسان جا ڪجهه ريتي رواج هاڻي جيڪي ست سهاڳڻيون برادري آهي سڀني کي بسڪيٽ ڏنا ويندا آهن پنهنجي سامرٿ انوسار ڪير ٻه ڏي ڪير چار ڦاريون ڏي ان طرح سڀني ۾ بسڪيٽ ورهائبا آهن. پنهنجي سامرٿ انوسار مهاراج کي به بسڪيٽ ڏبا آهن. ان کان پوء مٺي وات جو شگن ٿيندو آهي جنهن ۾ ڳڙ ۽ پاڻي کائبو آهي. پهريون ماء کائيندي آهي پوء پٽ کي کارائيندي آهي ڳڙ وري پاڻي ٿورو پاڻ پيئندي ٿورو پٽ کي پياريندي. ساڳي ريت جيڪا آهي ڌيء سان به اها ئي ٿيندي آهي. اور هڪ وٽ ٻاري ڪپان جي ڏسو هن طرح گهمائي. پهرين وٽ جيڪا آهي پويان ڦٽي ڪبي آهي، ٻي وٽ اڳيان اور ٽين وٽ جيڪا آهي پيرن ۾ ڦٽي ڪبي آهي. پهرين وٽ پويان ڦٽي ڪبي آهي اور پويان نه ڏسبو آهي ۽ چئبو آهي ڄڻ ڄڻيو هن ماء ڄڻيو هن ويلن واسطي ڄڻيو هي خوشي گهريان مان هن ويلن واسطي گجانند سواميء کان اور ڀاڪر پائبا آهن پٽ کي يا ڌيء کي. ائين ٽي دفعا ڪبو آهي، جيئن مان ٻڌايو وٽ پهرين دفعي ۾ پويان، ٻئي دفعي ۾ اڳيان ڦٽي ڪبي آهي، ٽيون دفعو پيرن ۾ ڦٽي ڪبي آهي اور ٽئي دفعا ڳڙ جو سڳن به ڪرڻو آهي اور اهي ساڳيون لائنيون به چوڻيون آهن. ان کان پوء بوٽ پائي ڪري ڏيئي کي ڀڃبو آهي. ڏيئو ڀڃڻ جو به هڪ ريزن آهي اهو به مان توهان کي ٻڌائڻ چاهيندس ته اهو ڏيئو جيڪو آهي ڇو ڀڃندا آهن. ان کان پوء ڏيئو جيڪو بنبو آهي ته ان جي لاء چوندا آهن ته جيئن ڏيئي جا جيترا ٽڪر ٿيا اوترا جيڪي آهن انسان جا ڪشٽ ٽٽا ۽ ڪي وري چوندا آهن ته اهو به ڏسڻ لاء ڪبو يا پرکبو آهي ته انسان جنهن جي شادي آهي ان جو ڪانسنٽريشن ڪيترو آهي اهو شاديء مان خوش آهي ڪي نه. الڳ الڳ جڳهين تي الڳ الڳ مانيتائون آهن ڪي چوندا آهن ان سان نيگيٽو انرجي ڪٽجندي آهي دک به دور ٿيندا آهن. اهي سڀ ٽڪر کڻي ڪري پوء پاسيرا رکبا آهن اور هڪ ڌڪ ۾ چوندا آهن ٽوڙڻو آهي اور اهو بوٽ جيڪو شاديء مهل پائڻو آهي ان جو ئي استعمال ڪرڻو آهي ان ۾. ان کان پوء ڏيون جو سنڪلپ ڪبو آهي ڏيون جي پوڄا آهي اها ته هٿ ۾ پاڻي کڻي مهاراج سوامي منتر اچارڻ ڪندا آهن. جيئن شاديء ۾ مهمان آيا آهن، مهاراج سوامي آيا آهن، تيئن اسان جا ڏيو ۽ پتر يعني ڀڳوان به اچن، اسان جا پوروج به اچن اور اسان کي اچي شاديء ۾ آشيرواد ڏين ۽ اسان جي ونش جو واڌارو ٿئي. ان سنڪلپ ۾ سڄي برادريء جا ماڻهو بيهندا آهن، ڏاڏو، ڏاڏي، چاچو، چاچي سڀ بيهندا آهن، هٿ ۾ جل کڻي ڪري سنڪلپ ڪندا آهن. ان کان پوء ونوا هوندي آ ته ونوا جيڪا آهي ڊرائي فروٽ آ جيڪو پهريون ڀڳوان تي ارپن ڪبو آهي اور گڏو گڏ کير کنڊ چانور مڪس ڪري ڪي تائري به ٺاهيندا آهن ان ۾ اها به ڀڳوان تي پهريون ارپن ڪبي آهي جيڪو مٺي جو پرتيڪ آ اهي ٻئي شيون گهوٽ کان يا ڪنوار کان پهريون جوٺيون ڪرائبيون آهن کير کنڊ چانور جيڪي آهن ست سهاڳڻيون کائينديون آهن اور جيڪا ونوا آهي اها جوٺي ڪيل ونوا جيڪا آهي چوندا آهن جنهن ٻار جي شادي نه ٿي هجي شاديء لائق هجي ان جي جلدي شادي ڪرائڻي آهي ته اها جوٺي ونوا جيڪا آهي ان کي کارائي ويندي آهي ته جيئن جلدي سان ان جي شادي ٿئي. هٿ جوڙي گجانند سواميء کي پرارٿنا ڪبي آهي ته اگر پوڄا ۾ اسان کان ڪا به غلطي ٿي هجي ته اسان کي پنهنجو ٻچڙو ڄاڻي معاف ڪن ۽ ڪاريه جيڪو آهي سک سان ٿئي. سڀ مٽ مائٽ واڌايون ڏيندا آهن. کير، کنڊ، چانور جيڪي پرساد ۾ آهن اهي پهريون ست سهاڳڻيون کائينديون آهن ان کان پوء سڀني ۾ ورهائبو آهي. ونوا جيڪي آهن شاديء لائق جيڪي ڪنوارا هجن انهن کي ونوا کارائبي آهي ته جيئن جلدي سان انهن جي شادي ٿئي ۽ اها ونوا ڀيڻ کڻي ايندي آهي يعني اينرياڻي چوندا آهن ته تيل لڳل ڇوڪري يا ڇوڪريء جو مٿو ڪنهن به ڪنواري سان اگر ٽڪرائجي يا ان جي مٿي کي گهسجي ته ان جي شادي جلدي ٿي ويندي آهي. ان کان پوء ڇوڪري جا دوست ۽ ڀائر ملي ڪري ڇوڪري جا ڪپڙا ڦاڙيندا آهن اور چوندا آهن ته هڪ ڏينهن پهريون فقير ٺاهيندا آهن ته ٻئي ڏينهن اهو ٺهندو آهي راجا. ان کان پوء ڇوڪرو ڇوڪري جيڪي آهن ونوا ۾ اچي ويندا آهن. ونوا يعني ان ۾ چوندا آهن ته اهي ڀڳوان جو سوروپ آهن اور انهن کي پيري پئجي انهن کان آشيرواد وٺجي. اهي آهن اسان جون تيل ٻڪيء جون ڪجهه ريتون ۽ رسمون. جئي جهوليلال دوستو اڄ جو منهنجو ويڊيو توهان کي ڪيئن لڳو جنهن ۾ مان توهان کي سنڌي ريتون رسمون جنهن ۾ اسان تيل هڻندا آهيون تيل ٻڪي ڪندا آهيون اهو ٻڌايو جنهن ۾ وڏو يوگدان جيڪو آهي اسان جي مهاراج سواميء جو آهي شري بنٽي مهاراج جن اسان کي اهي سڀ ريتون رسمون ٻڌايون ان کان پوء اسان جو گهوٽ راجا ديپيش وليشا اور اسان جي اسپيشل گدامڙي ڀڀي ويڊيو ۾ جيڪي اسان جا رشتيدار ٺهيا ماء ڏاڏي انراڻي اور چاچيون اهي آهن منهنجون اهي آنٽيون اور منهنجون رليٽوز منهنجون ساهيڙيون جن مون کي ڏاڍي هيلپ ڪئي ان video ۾ Meena aunty Vanita Krishna aunty اور ونشيڪا اور مين گهوٽ مان جيڪا ٺهي اها منيشا آنٽي ويڊيو ۾ جيڪي گهوٽ پيء ٺهيا اهي آهن پيوش ڇاٻڙيا اهو ڏسڻ ۾ ننڍو آهي پر هن کي اسان اهو رول ڏنو هوسين گهوٽ پيء جو پيوش ڇاٻڙيا جي نالي سان هنن جو هڪ بلاگ چينل آهي ضرور چيڪ ڪجو اهو به يوٽيوب تي ان کان پوء جيڪي اينر ٺهيا اهي آهن ڪنال اور لاسٽ جيڪو ڏاڏو ٺهيو سڀني کان ننڍي ۾ ننڍو ان جو نالو آهي رشي ان کي اسان دوست به ٺاهيوسين ۽ ڏاڏو به ٺاهيوسين. اها اسان جي ٽيم جن ڏاڍي محنت ڪئي آهي ان ويڊيو جي لاء ضرور ڏسجو. اگر ويڊيو پسند اچيو ته لائيڪ ضرور ڪجو اور ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو ته توهان کي ويڊيو ڪيئن لڳو اور اهڙي ڪهڙي ويڊيوز توهان اسان جي چينل تي ڏسڻ چاهيو ٿا اهي به ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو. شيئر به ڪرنا. اور شيئر به ضرور ڪجو. جئي جهوليلال. مان دل سان ڌنيواد ڪرڻ چاهيندم سهاني ميراني اور لکن گرداسانيء جو جن سهڻا گيت ڳائي ڪري اسان جي ويڊيو ۾ آواز ڏنو آهي. تي مٽڪي کڻي گهوٽ ماء نچندي مٿي تي.